Bonjour tout le monde. Salam alaikum. Alors, on va entamer un deuxième exercice dans lequel nous allons essayer de renforcer la méthodologie de travail interne pour trouver le diagramme de dépendance fonctionnelle, le modèle conceptuel de données, ou les cardinalités. Alors, cette fois-ci, je vais vous laisser une première lecture قبل ما تبداو معايا. أنا غادي نبدا directement donc في le cas تاعنا. Alors, il s'agit d'une agence spécialisée dans la gestion des carrières des cadres de haut niveau, d'accord, qui souhaite automatiser la gestion de ces dossiers. Alors, les chasseurs de tête, ce sont des agences universelles, d'accord, internationales. هادو شنو كيديروا كيمشيو كيجيبوا des gens, des cadres, des personnes qui sont hautement qualifiées وكيكونوا بحال des intermédiaires كيقلبوا لهم الخدمه في des entreprises عاوتاني اللي كيكونوا d'une grande importance. Donc هاد الناس هاد les gens اللي كنقلبوا لهم على الخدمه. Donc on va les nommer les cadres, d'accord, les cadres ou là les candidats. Donc en fonction ديال ce que nous allons trouver, parfois يسميهم individus, parfois candidats, parfois cadres. Alors les candidats qui sont identifiés de façon unique par un numéro géré par l'agence, ont communiqué à l'agence les informations suivantes: le nom, le prénom, l'adresse, la date de naissance, le téléphone, la situation familiale, le nombre d'enfants et la profession. Donc هنا غادي يكون عندنا l'individu le plus important هو les candidats. Donc عندنا un numéro de candidat, هذا c'est un identifiant, voilà. Après قالوا لنا on va s'intéresser à quoi? Nom, prénom, adresse, date de naissance. Donc pardon, غادي يكون عندنا le nom, voilà, يكون عندنا le nom, le prénom, la date de naissance. Après, شنو عندنا؟ Alors nom, prénom, adresse, date de naissance, téléphone, situation de famille, téléphone, situation de famille. Alors يكون عندنا téléphone, situation familiale, d'accord? Et enfin le nombre d'enfants et la profession du conjoint, يعني الخدمة نتاع الزوجة ولا نتاع الزوج. Donc عندنا nombre d'enfants. Alors عندنا nombre enfants. وعندنا la profession du conjoint. Bien sûr هادو كاملين ils ont des dépendances fonctionnelles هنا, d'accord, ما تعكزوش عليهم, d'accord, ما تعكزوش عليهم تموديليزيوهم, d'accord. ونا tous عندنا معاهم كاملين des dépendances fonctionnelles. Alors après مشينا قالوا لنا ودي l'agence gère également pour chaque هو دابا سموه individu وقبيله كان سميتو candidat, d'accord. Alors كل واحد من هادو les langues pratiquées avec leur niveau de pratique. دابا المشكله هو ان لما كنقولوا les langues pratiquées, alors الاشكاليه اللي غادي تكون عندي c'est que je ne peux pas modéliser, je ne peux pas mettre langue هنايا, d'accord, parce que الا درت langue هنا donc automatiquement هاد لونغ هادي غادي يكون عندي منها بول لو كانديدا انا ما نقدر نتعامل غير مع ان سول لونغ. مي هو قال لي لي لونغ بور شاك كانديدا. هنا غادي نكون مجبر ان هاد لي لونغ هادو نخرجهم كوم انديفيدو, مالغري ان هنا في لو تكست ما عطاني اوكين انفورماسيون باش ندير لي لونغ كوم انديفيدو, d'accord. Donc غادي نمشي انا وغادي ندير هنايا نيم لونغ par exemple, غادي ندير هنايا نيميرو دو لونغ, باردون ندير ستيلو, غادي يكون عندي نيم لونغ ولا كود لونغ, d'accord, نيم لونغ, وغادي يكون عندي لو ليبيلي دو لا لونغ يعني السميه ليبيلي لونغ, d'accord. وهذا غادي نديرو ايدونتيفيون وغادي ندير لا ديبوندونس فونكسيونيل هنايا, اوكي. ندير نيم لونغ. فيت تري اتونسيون لهاد لو بوين. شوف قال لك بالنسبه لان كانديدا كنهضروا على شي حاجه سميتها لو نيفو دو براتيك. ديروا اتونسيون هادو غير امثله, هادو ما يدخلوش, هادو سي دي فالور. فيت تري اتونسيون, هادو سو كون ابل هادو فوالا, هادو هنا vous parlez de valeurs. Ça c'est des valeurs,
ما تنساوش باللي حنا راحنا خدامين ملي كنكونوا خدامين على من سا سي دي فالور ما يبانوش سي با دي دوني هادو هما لي فالور اللي غادي يكونوا في وسط لا دوني نيفو في وسط لا دوني نيفو لونغ داكوغ هما اللي غادي يكونوا في وسط لا دوني نيفو دونك نيفو لونغ سي اون دوني دونك نيفو لونغ سي اون دوني نيفو دو لونغ نيفو لونغ سي اون دوني ولكن نيفو لونغ دو كوا niveau langue d'un candidat في une langue le niveau de langue d'un candidat في une langue donc نتا راك تهضر على شي حاجه اللي خصنا نديرو هكا ونديرو هكا elle a une double dépendance fonctionnelle faites très attention لهاد الحويجات هادو donc ça change un petit peu على الاخر نتاع المره اللي دازت لي ديبلوم alors هنا ديروا معايا attends شوف les diplômes obtenus avec université ou école هذه حاجه وحده université ou école d'accord où ils l'ont été on précise par établissement شوف on précise par établissement et par diplôme l'année et la mention éventuelle donc l'année et la mention هنا جمله وحده dans laquelle il y a beaucoup de choses شوف انا si je parle d'une université ou la école يقدر يكون عندي il se peut ان يكون عندي plusieurs candidats اللي خداو دي ديبلوم في لا ميم يونيفرسيتي او ايكول دونك هنا من الاحسن ان هاد يونيفرسيتي او ايكول ولا كما سماوها هما ايطابليسمون غادي نديروا لها انديفيدو ديالها بوحده دونك هنا غادي نجي نهضر على نوم داكور غادي نهضر على نوم ايطابليسمون وغادي نجي نهضر على لو نون دو ليطابليسمون نون ايطابليسمون داكور ندير ليدونتيفيون ديالي بحال هكا وندير لا ديبوندونس فونكسيونيل شوف غادي نعطيكم نفس الملاحظه بالنسبه لان ديبلوم il y a plusieurs cadres اللي يقدر يكونوا خداو لو ميم ديبلوم عندهم دكتوراه في لا فيزيك نوكليير عندهم ان ماستر عندهم ان دي اس في لي سيستيم دانفورماسيون يعني il y a beaucoup de gens qui peuvent avoir le même diplôme يعني هنا من الاحسن هاد الدبلوم هذا حتى هو نديروه انديفيدو يكون عندي هنايا شي حاجه سميتها نوم ديبلوم ويكون عندي لو ليبيلي يكون عندي ليبيلي دو ديبلوم نوم ديبلوم اي ليبيلي دو ديبلوم فوالا باغ اكزومبل هكا نوم ديبلوم اي ليبيلي دو ديبلوم دونك انديفيدو مي ملي غادي نوصل اون بريسيز par établissement et par diplôme l'année et la mention la mention تاع le candidat فواحد لو ديبلوم اللي خداه فواحد ليطابليسمون العام اللي خدا فيه هذاك لو كانديدا واحد لو ديبلوم فواحد ليطابليسمون donc là vous parlez de l'année et vous parlez de la mention d'un candidat في un diplôme établissement هنا donc automatiquement vous parlez هنا نهضروا على l'année كنهضروا على l'année وكنهضروا على لا مونسيون نتاع من اللي خداهم واحد الكانديدا داكوغ في واحد لو ديبلوم في واحد ليطابليسمون فيت تري اتونسيون c'est une dépendance fonctionnelle ternaire c'est une dépendance fonctionnelle ternaire ça veut dire عندها ثلاثه نتاع 3 dépendances fonctionnelles عندنا 3 dépendances fonctionnelles après par ailleurs قالوا لنا par ailleurs d'accord par ailleurs toutes les entreprises pour lesquelles le cadre a travaillé هاد السيد هاد لو كادر هذا c'est un cadre donc سبق له انه اشنو il a déjà travaillé dans des entreprises alors هاد les entreprises هادي on doit noter هاد الكادر هذا شكون هما les entreprises dans lesquelles il a travaillé alors la date d'entrée فوقاش دخل في هاد l'entreprise لو سالير انيول اللي كان يتوشيه لو بوست اللي كان خدام فيه لا دات دو ديبار علاش فوقاش مشى لو موتيف علاش مشى pour chaque entreprise on précise le domaine d'activité principal et le domaine d'activité secondaire les domaines d'activité possèdent un identifiant donc شوف هنا l'entreprise elle ne peut pas être un attribut ou là une propriété du compte علاش parce qu'il a travaillé chez plusieurs entreprises
D'accord, هاد السيد هذا il a travaillé dans plusieurs entreprises. Ce qui fait اش غنديرو حنايا donc automatiquement l'entreprise c'est un individu. غادي يكون عندي نوم entreprise, d'accord, وغادي يكون عندي لو ليبيلي ولا لا ريزون غادي نبدلو شويه. غادي يكون عندي لا ريزون سوسيال. لا ريزون سوسيال هي من اون انتربريز السميه ديالها كنقولوا هي لا ريزون سوسيال. وغادي نديرو ديبوندونس وغادي نديرو ديبوندونس فونكسيونيل. غادي نديرو ديبوندونس فونكسيونيل ما بين نديرو ديبوندونس فونكسيونيل ما بين هاد لاتريبيو وهاد لاتريبيو. داكور. وهنا qu'est-ce qu'on va dire nous avons une dépendance fonctionnelle ما بين هاد لو كونديدا وهاد لونتربريز. مي على شرط شنو قالوا لنا خصنا نعرفوا بديك لونتربريز هاد السيد كاين لا دات دونطري فوقاش خدم معاهم. سو كيف انت كتهضر على لا دات دونطري انت عمل لا دات دونطري دو كونديدا فاش لا دات دونطري دو كونديدا دون لونتربريز. يعني هنا انت كتجي كتهضر لي على لا دات دونطري d'accord, la date d'entrée du candidat dans l'entreprise. En même temps كتهضر لي على le salaire annuel وكتهضر لي على la date de départ وكتهضر لي على le motif de départ. هادو كاملين هما la date d'entrée, d'accord, le salaire, le poste occupé, la date de départ et si possible le motif. شنو راه باقي لي هنايا poste occupé. باقي لي هنا اشنو كان خدام لو بوست اوكوبي. هنا خصني بوست اوكوبي. اوكي مليح. دونك هادو tu peux pas les mettre ailleurs. هادو خصهم ضروري يجيو ما بين لونتربريز وشكون ما بين لونتربريز اي لو كونديدا. من بعد جاو قالوا لنا ودي شوف هاد لونتربريز عندهم ان دومين داكتيفيتي. كاسكو سا فيدير لو دومين داكتيفيتي؟ نجي واحد لونتربريز كنقول لك ودي سيت اونتربريز لو دومين داكتيفيتي برينسيبال ديالها هي لا كونستركسيون يعني البني. ils construisent des maisons كيبيعوهم ils construisent des bâtiments كيبيعوهم. ça c'est le domaine d'activité principal. وعندهم domaine d'activité secondaire par exemple كيديروا la vente كيديروا par exemple la maintenance. سي واحد تخسرت له شي حاجه في دارو يقدوها له. ça ce sont les domaines d'activité secondaire. بصح غادي تلاحظوا معايا بلي ان يقدر ان دومين داكتيفيتي برينسيبال ديال واحد لونتربريز يكون دومين داكتيفيتي سكوندير ديال واحد اخرى et ainsi de suite. donc هنا ديجا هما كيفرضوا علينا بلي ان لو دومين داكتيفيتي سي كوا سي ان انديفيدو باسكو عنده ان ايدونتيفيون اي ان ليبيلي. واخا هادي سي لا بروميير دي شوز اللي غادي نديروها. غادي نجيو وغادي نقولوا نوم دومين داكتيفيتي. شوف ما عندكمش دوز انديفيدو. عندكمش لو دومين داكتيفيتي برينسيبال و دومين داكتيفيتي سكوندير. بزاف منكم اللي غادي يديروا هاد ليغور. داكوغ يا بوكو دونتر فو اللي غادي يقولوا غادي نمشيو نديروا دوز انديفيدو. غادي نديروا واحد لانديفيدو دومين داكتيفيتي برينسيبال وغادي نديروا واحد لانديفيدو دومين داكتيفيتي سكوندير. نو باسكو ملي كتهضر على ان دومين داكتيفيتي شوف الا درتو دوز انديفيدو واحد برينسيبال وواحد سكوندير صافي دير المعلومات اللي غادي يكونوا مسجلين في برينسيبال هما لي ميم اللي غادي يكونوا مسجلين في سكوندير. حيت علاش واحد لونتربريز دومين داكتيفيتي برينسيبال ديالها كتصاوب الديور والسكوندير ديالها كتبيع الديور. واحد اخرى الدومين داكتيفيتي برينسيبال ديالها كتبيع الديور والسكوندير ديالها هو انها كتصايب الديور. ce qui veut dire غادي تلقى نتايا عندك une redondance les mêmes informations qui sont enregistrées في domaine d'activité principale انت غادي تمشي ديرهم في un autre domaine اللي هو le domaine d'activité secondaire. ce qui fait l'individu domaine d'activité عندنا اي واحد. ولكن فاش تحضي راسك غادي تقول لي بلي هاد لونتربريز مين كنعرف لو دومين داكتيفيتي برينسيبال ديالها. ça c'est une dépendance fonctionnelle. هنا غادي نجبد لو برينسيبال et en même temps صار لها بحال الضربه ديال السيرفيس مع امبلويي. عندك الشيف وعندك سو كي ابارتيان. داكور دونك هذا عاوتاني هذه اون اوتر ديبوندونس فونكسيونيل باش نجبدوا شنو باش نجبد لي دومين داكتيفيتي سكوندير. في تري اتونسيون علاش كنقول لكم il faut lire entre les mots. L'agence qui travaille beaucoup pour des chasseurs de tête américains gère également d'autres aspects qui ont une certaine importance. يعني هاد لاجونس هادي غادي تهتم بالنسبه لي كونديدا ديالنا بحوايج اخرين. على سبيل المثال دون لي ريكروتمون على سبيل المثال لي سبور. هاد الناس ils pratiquent des sports
ولكن avec pour chacun des niveaux de pratique هذا عقلو هادو détente haute niveau كيما قلت لكم قبيله هادو سي دي valeurs ديال لا دوني اللي هي لو نيفو دو براتيك لو نيفو دو براتيك دو كوا دو سبور يعني غادي نديرو نفس الهضره اللي هضرناها بالنسبه لي لونغ هنا vous parlez de sport ce qui veut dire غادي يكون عندنا ان انديفيدو اللي عندنا فيها نوم سبور شكون هو لو سبور وغادي يكون عندنا لو ليبيلي ولا لو نون ديال لو سبور وعندنا ديبوندونس فونكسيونيل بين هادو ولكن هذا quand il pratique un sport il a un niveau d'accord هنا il a un niveau de pratique donc انت ملي كتجي تهضر على لو نيفو دو براتيك دو كي لو نيفو دو براتيك دو كانديدا فاش في ان سبور d'accord donc هنا عندنا une dépendance fonctionnelle ثنائيه d'accord entre deux individus pour connaître le niveau de pratique هضروا لنا aussi على les loisirs d'accord ils ont parlé des loisirs donc les loisirs حتى هما غادي نمشيو نديرو كود ولا نوم لوازير d'accord نوم لوازير وغادي نديرو ليبيلي لوازير d'accord bon هنا y a pas de niveau هاد السيد il aime les voyages il aime je sais pas moi il aime jouer de la musique et c'est quelque chose comme ça mais qu'est-ce qu'il faut pas oublier vous avez une dépendance fonctionnelle entre loisir et libellé d'accord et libellé de loisir ok après donc regarde il y a pas de niveau hein. Alors d'autre part les industriels qui travaillent dans les domaines sensibles matériel militaire très haute technologie souhaitent que l'agence شوف هاد les industriels ما هضرولناش عليهم d'accord حيت لو كان ندخلوهم معنا حنا اون سانتيريس با راه هما من بعد اللي علاش ديك الساعه دائما كنقول لكم il faut définir quelles sont les informations qui nous intéressent حنا اون سانتيريس لا جيستيون دي كانديدا les industriels اللي حنا كنصيفطوا لهم لي كانديدا ما هضرناش عليهم donc ils ne sont pas inclus في الوقت ديالنا دابا جايبينهم هما في الهضره غير بوغ دير باللي اودي شي من خطرات بالنسبه لي كانديدا ديالنا كيس كون فا افوار بوزوان غادي نحتاجو نعطيو عليهم المعلومات ديال كيل سون لي بيي اللي مشاو لهم باغ اكزومبل في امريكان انت غادي تصيفط لها باغ اكزومبل ان كانديدا سا سخي تري انتريسون تعرف واش خدم في باكستان واش خدم في الهند واش خدم في ايران داكوغ دونك هادو سي دي انفورماسيون بالنسبه لهم مهمين sur les séjours supérieurs à 3 mois dans les pays étrangers. D'accord, avec pour chaque pays la date, la durée exacte de l'objet de séjour. Ça veut dire أنا خصني نجي عند هاد السيد هذا اللي هو لو كونديدا. دونك أنا بالنسبة لي هاد لو كونديدا أشنو غادي يخصني نعرف أشنو هما لي سيجور ديالو. شنو هما كاع لي بيي اللي مشى وجلس فيهم. Alors هنا شوف quelles sont les informations intéressantes. بالنسبة ليا j'ai besoin de quoi? On souhaite que l'agence fournisse les informations sur les séjours, d'accord, supérieurs à 3 mois dans les pays étrangers pour chaque pays, la date, la durée exacte et l'objet de séjour. أنا غادي نحتاج la date du séjour. يعني هاد السيد فوقاش مشى. غادي نحتاج la durée شحال جلس. d'accord وغادي نحتاج زيد باقي واحدة الثالثة وغادي نحتاج l'objet. علاش هاد السيد مشى لتما؟ l'objet, d'accord, l'objet du séjour. هاد ثلاثة غادي نحتاجهم pour chaque candidat ولكن فين؟ في un pays. donc هنا انت tu es obligé انك تحتاج اشنو؟ تحتاج pays ما عاطينكش لي زانفورماسيون ديالو donc انت tu es obligé تزيد pays هنايا d'accord comme individu le numéro de pays ou le nom du pays. درنا la dépendance fonctionnelle ديالنا comme d'habitude هنا voilà et ne pas oublier باللي باش نعرف هاد المعلومات هادو خصني نعرف لو بي وخصني نعرف لو كونديدا d'accord donc هنا d'accord j'espère que les informations je sais que les exercices parfois les informations ne sont pas trop claires d'accord donc هنا attendez je vais essayer ان تشوفوا كل شيء شوفوا كل شيء بحال d'accord pardon voilà je crois que là مازال
Voilà. Donc là, vous voyez, nous avons un ensemble d'individus. D'accord? Nous avons un ensemble d'individus. Nous avons nos dépendances fonctionnelles. Après, vous allez voir là, nous avons fini avec tout ce qui est donné, d'accord, et dépendance fonctionnelle. Donc après, vous allez avoir quelque chose comme ça. D'accord? Vous allez avoir quelque chose comme ça. Je vais agrandir un petit peu le pour essayer d'avoir une idée. Et après, on va discuter les cardinalités. On va commencer par les choses les plus simples. D'accord? Les choses les plus simples. Alors, par exemple, le premier ديالنا donc غادي عندنا يكون عندنا une entité cadre. Voilà les informations ديالها. Alors, حنا بدينا بلونغ قلنا باللي ودي ان كادر pratique plusieurs langues. هنا d'accord هنا هاد لو زيرو هذا انا جو بريفير اننا ميتا دونك هنا كاينين دي كا كو جي ليسي اننا باش نشوفوهم d'accord quelles sont les possibilités انني ندير واش ندير ان زيرو ولا ان وكيلي لا ميور. alors انا بالنسبه ليا انا في هاد لو كوان هذا alors انا جو بريفير انه يكون عندنا هنا انا جو بريفير هنا داكور يكون بلوتو كو 0 ان يكون عندنا واحد لو ان داكور يكون عندنا واحد ل ان جو بريفير انه يكون عندنا ان سي ميو داكور جو بريفير داكور هنا جو بريفير يكون ان لا فوالا هنا جو بريفير انه يكون يكون ان بلوتو كو 0 ان اوكي هنا c'est un N parce que une langue elle peut être pratiquée par plusieurs cadres. ما عندي ما ندير بإن langue اللي ما كيهضرها aucun cadre. Donc au fur et à mesure je vais gérer quoi? Je vais gérer les langues. نمشيو déjà d'abord غير الساهلين. Après شنو عندي? Après vous allez voir بلي هنا entre cadre et loisir. Un cadre oui هنا مزيان. Il peut ne pas pratiquer de loisir. يقدر il ne pratique aucun loisir. Mais les loisirs, ils peuvent être pratiqués par plusieurs. واحد le loisir ما نهضر عليه إلا كان pratiqué au moins par un cadre. Les sports نفس الهضرة que les langues, sauf que c'est vrai, il se peut qu'un cadre ne pratique aucun sport. D'accord? Il se peut qu'un cadre ne pratique aucun sport. D'accord? Donc bon. هنا je veux agrandir un petit peu, voilà. D'accord, هنا il se peut أنه il ne pratique aucun sport. Donc هنا comme vous voyez هنا. OK. Après عندنا الأخرى donc هذه c'est OK. Donc نمشيو من بعد هضرنا على les diplômes. Alors هنا c'est une association ternaire. Être titulaire d'un diplôme. Bon, هنا l'université ما كنهضر على une université خصنا نديرها هنا الا كان على الاقل ان كانديدا خدا فيها ان ديبلوم. يعني ما نهضرش على une université اللي ما عندي بها حتى غرض. هنا لو ان لي امبورطون. هنا لو ان ça veut dire l'université يقدروا plusieurs cadres خداو فيها دي ديبلوم. لو ديبلوم لا ميم شوز. pourquoi غادي نهضر على ان ديبلوم qui ne m'intéresse pas اللي ما aucun cadre n'a eu فيه شي ديبلوم ne l'a eu. D'accord, يعني واحد لو ديبلوم حتى واحد ما عنده c'est pas la peine de le gérer. وهنا le N c'est parce que le diplôme il peut être obtenu par plusieurs cadres. هاد لو زيرو هذا مي انا جو بريفير انه يكون ان يعني 0 ان مزيانه مي ان سي ميو باسكو هنا اون بارل دو كادر. علاش دو كادر ما يمكنش ما يكون عنده اوكان ديبلوم. انت كتهضر على كيلكان كي اوتمون كاليفي يعني راه على الاقل عنده ان ديبلوم. دونك هنا جو بريفير انه اوليو يكون هنا عندنا ان 0 ان في لو كوتي كادر يكون عندنا ان اوكي. ابخي il nous reste هادي عادو نمشيو لي زونتربريز. il nous reste le séjour. un cadre c'est vrai ما عمرو ما مشى لشي بلاد plus de 3 mois d'accord c'est 0 ان مشى ان بي يقدروا بزاف نتاع لي كونديدا دوزو فيه دي سيجور. وهنا شنو عندك date durée et objet. هنا من بعد je vais vous donner هنا vous pouvez avoir une autre solution
D'accord, on peut avoir une autre solution liée normalement les dépendances fonctionnelles. Ça aurait pu être différent. Par exemple, نقدر نجي هنا في هذا le côté هذا. Voilà, في هذا le côté هذا, je vais vous expliquer. Par exemple, il y a des gens, ils ont le droit. Hein. Vous pouvez dire donc au lieu de faire ça, أنا غادي ندير عليه دويرة هذا الشيء هذا هكذا. Au lieu de faire ça, غادي تجي تقول لي شوف أنا غادي نعرف السيجور. السيجور غادي نعطي له un numéro de séjour. وغادي يكون عنده ان ايدونتيفيون وغادي يكون عنده اون دات وغادي يكون عنده اون دات دو سيجور داكوغ تكون عنده دات سيجور وغادي يكون عنده اون ديوري وغادي يكون عنده ان اوبجي وهادو عندهم ديبوندونس فونكسيونيل داكوغ مع ليدونتيفيون ديالها مليحه داكوغ وغادي يكون عندي بي يكون عندي لو نيميرو دو بي بوحدو وغادي يكون عندي لو ليبيلي دو بي بوحدو داكوغ ويكون عندهم لا ديبوندونس فونكسيونيل داكوغ من كنجي نهضر على لو سيجور كنهضر على لو سيجور ديال ان كونديدا يعني اون فوا نعرف لو كونديدا نعرف هاد لو سيجور ديالو داكوغ اون فوا نعرف هاد لو سيجور نعرف لو بيي اللي كان فيه يعني انت هادي قول لي باش تخليها اسوسياسيون غادي تولي عندك هذا دابا ولا عندك معرف على اساس انه ان انديفيدو qu'est-ce que ça va vous donner à ce niveau là هنا à ce niveau là ça va vous donner quelque chose comme ça يعني هنا غادي يكون عندك داكوغ هنا غادي يكون عندك on va faire comme ça هنا غادي يكون عندك هنا لو بي داكوغ هذا هو لو بي ولا هذا هو لو سيجور هذا هو غادي يكون لو سيجور وهاد المعلومات نتاع لو سيجور يكونوا هنا تكون عندك اون اسوسياسيون ما بين لو كونديدا اي لو سيجور وغادي تقول ان كادر عنده 1 ou 0 ou plusieurs séjours mais le séjour ديال 1 et un seul candidat وما بين pays و séjour غادي دير une autre association وغادي دير تقول هاد لو séjour دوز في 1 et un seul pays 1 ها هي 1 وفي هاد لو pays غادي يقدروا يدوزوا فيه 1 ou plusieurs séjours داكوغ 1 ou plusieurs يعني يا دير هادي يا غادي دير هادي داكوغ يجوز الوجهان y a aucun problème d'accord y a pas de problème ça marche très bien وعقلوا عليها هذه مزيان ان شاء الله j'en aurai besoin في le modèle physique ملي غادي نفوتوا la création de la base de données d'accord وغادي نشوفوا ça peut avoir واحد l'impact اللي très intéressant خصنا نردوا له البال ونديروا ليه attention OK alors comme ça دابا نمشيو la dernière partie نمشيو لا ديرنيير بارتي اللي هي داكوغ نمشيو لا ديرنيير بارتي اللي هي هادي نتاع كادر مع يخدم في اون انتربريز يعني ان كادر travailler dans une entreprise ما عليهم حتى انا جو بريفير بلاصه هاد لو زيرو هنا يكون عندنا 1 داكوغ هنا جو بريفير يكون عندنا 1 parce qu'un cadre en principe il a au moins travaillé في une entreprise qui عنده minimum un peu d'expérience date d'entrée date sortie poste salaire motif هادو كاع درناهم si vous vous rappelez درناهم في la dépendance fonctionnelle اللي هي هادي درناهم في لو ميليو اللي هو هذا وما هادو اللي عقلتوا عليهم داكوغ ابري كنرجع هنا l'entreprise عندها لو نو عندها l'adresse bon c'est pas grave حنا سميناها la raison sociale هنا vous devez faire attention l'entreprise ديالك elle peut avoir combien d'activités principales une seule elle ne peut avoir qu'une seule activité principale وان domaine يقدر يكون principal ديال plusieurs entreprises mais هنا faites très attention une entreprise peut ne pas avoir une activité secondaire ويقدر يكونوا عندها بزاف c'est pour ça que vous êtes obligé de mettre un 0n une entreprise عندها زيرو اكتيفيتي سكوندير تخدم غير في الكونستركسيون ما كتبيع ما دير حتى شي حاجه مي elle se peut ان يكونوا عندها plusieurs domaines secondaires وان domaine il peut être secondaire ديال plusieurs entreprises mais هنا j'attire votre attention هنا sur un point qui est très important انا هنا qu'est-ce que je préfère في هاد لي كارديناليتي التوالى انا في هاد لي كارديناليتي التوالى فرانشمون جو بريفير ان في بلاصه هادي وبلاصه هادي يكونوا عندنا دي 0 ان علاش باسكو واحد لو دومين داكتيفيتي يقدر يكون برينسيبال ولكن ما عمرو ما كان سكوندير يعني واحد لو دومين داكتيفيتي باغ اكزومبل اللي هو لي تيست ديجيتال
C'est un domaine d'activité principal ديال واحد لا سوسيتي ولكن ما كاينه aucune entreprise اللي كدير داك لو دومين كوم اكتيفيتي سكوندير. يعني هنا في هذا لو كوتي هذا جو بريفير افوار ان زيرو. والعكس كذلك، عندي واحد لو دومين اللي هو غير سكوندير، هو ما عمره ما كان برينسيبال ديال شي انتربريز. يعني حتى في هذا لو كوتي هذا كيسكو جو بريفير ان زيرو. Alors, نتمنى ان les choses واضحين. Si vous avez des questions, n'hésitez pas à me les poser. Je vous remercie une autre fois et n'oubliez pas de vous abonner et de cliquer sur la cloche. Et on se voit, Inch'Allah, à notre exercice.